عمرڪوٽ شهر لڳ نيو ڇور مان اسان جو محبوب ۽ دلربا دوست پنهنجي شيرو فقير پنهنجي محبوب والد صاحب جي المناڪ وڇوڙي تي قلم کڻي ڪجهه هن ريت لکي ٿو. اکين ڪين ڪيو جو رت نه رنائون، پلاڻيندي پرينء کي بيٺي ڏٺائون، تن اکين کي آئون وري ڪهڙو ڪجل پايان. ڪڏهن ڪڏهن هينئڙا نٿو وڻي مون، جي ٿو سڄڻ ساريان سي وس ناهن مون، ڪڏهن ڪڏهن تون ٿو اڻ ڏٺي آڙاهه ڪرين. سڃا پس صديق چئي محلاتون ۽ ماڳ، جن جي ٿي مڇ مرڪي هئا رس رهاڻيون راڳ، سي سوڍا واري واڳ، راڻا ڪنهن رخ ويا. اڏامي بلبليون وينديون نه گلشن ۾ ڪو گل رهندو، پکي پرواز ٿي ويندا حويلي ۾ نه ڪو هل رهندو. ها منهنجا محبوب اوهان جي ديدار لاء سڪي ويو آهيان. منهنجو سک چين ڦٽي ويو آهي، سڄو گهر مون کي ويران لڳي ٿو. منهنجا محبوب سائين آئون رب جي رضا تي ته راضي آهيان، پر مون کان موڪلاڻي ته ڪرين ها. منهنجا محبوب اوهان نه صرف منهنجا والد هئا پر منهنجا سٺا دوست به هئا. اوهان سان گڏ جڏهن آئون ڪلهي سان ڪلهو ملائي هلندو هئس ته ماڻهن کي محسوس ڪونه ٿيندو هو ته هي پيء پٽ آهن يا دوست. منهنجا محبوب اڄ آئون جڏهن انهن جاين تي اڪيلو ويندو آهيان ته منهنجو هي جيء جهري پوندو آهي. منهنجا سهڻا محبوب سائين جڏهن اوهان حيدرآباد سول اسپتال ۾ کلندي کلندي مون کي ملندا هئا ته منهنجي سڄي سفر جي ٿڪاوٽ دور ٿي ويندي هئي. هاڻي جڏهن به حيدرآباد ويندو آهيان ته ائين لڳندو آهي ڄڻ آئون ڪڏهن آيو ئي ڪونه هيس. منهنجا محبوب مون کي هڪڙو ته ڀاڪر پائين ها. منهنجا محبوب اوهان کلندي کلندي هليا ويا ۽ مون کي روئاڙي هليا ويا. ها منهنجا محبوب اوهان کان سواء پنهنجو پاڻ کي اڪيلو محسوس ڪيان ٿو. اوهان جو ديدار ڪئي کي ڪافي ڏينهن ٿي ويا آهن. وڃڻ کان پهرين مون سان هڪڙي ڀاڪر ته پائين ها. منهنجي دل ۾ اها حسرت رهجي وئي بس. جڏهن کان بابا اوهان وڇڙيا آهيو يقينن وسريا ناهيو. اڄ به سياري جون سرد راتيون ٺريل پهر ۾ آئون اڪيلو اڱڻ جي اوٽي ۾ تنهائي ۾ ويهندو آهيان ته تنهنجي يادگيرين جا پنڌ هن دل تي دستڪ ڏيندا آهن. آئون پراڻيون ڳالهيون، پراڻا پنڌ، پراڻا قصا کولي تنهنجي وجود کي ڳولهيندو آهيان. پر ها ها پر تون ڪٿي به ناهين مليو. يقينن هيء دل لڙڪن جي لار ڪري اکيون اڻ مدائتي مينهن جيان اوهيرا ڪري وسي پونديون آهن. هي دل موت کي ميارون ڏئي ايڏو ته پار ڪڍندي آهي جو ڇا چئجي. تون هليو ويو آهين ڄڻ سڀ ڪجهه هليو ويو آهي. ڪجهه به مون وٽ ناهي رهيو. هيء دل تو بنا خالي کيسي جيان خالي ٿي پئي آهي. تو بنا هانء ڦاٽي پيو آهي. بس تون ناهين ته ڇا ڪجي. بس تون ناهين بابا آخر تون ڪهڙا جدائي جا خنجر هڻي ويو آهين. ڪا ته آواز ڏي. ها موسمون بدلنديون رهن پيون وقت هلي پيو. مينهن وسي ويا آهن سيارو به اچي لٿو آهي. سڀ ڪجهه آهي مگر تنهنجي ڪمي تنهنجو خال ڪوئي ڀري ناهي سگهندو. بس بابا ڇا ڪيان. بس ڇا ڪيان آئون به انهن وانگر ٽٽي ويل خواب ۽ هزارين حسرتن جا جنازا کڻي ڪلهن تي اڄ به جي رهيو آهيان. ها مگر بابا سائين تنهنجو وڇوڙو هن جيء کي اڌ جڏو ڪري ويو آهي. تون هوندو هئين ته هيء دل ڀريل ۽ گهر به ڀريل هوندو هو. اڄ هيڏي خاموشي، گهر جون ديوارون سڏڪن جي صحرا ۾ ٻڏل آهن. تون ڪٿي به نظر نٿو اچين، تنهنجو ڪو ڏس به نٿو ڏي. تون الائي ڪهڙا پار اڪري وئين. تنهنجو وجود پن جي ٻيڙي جيان خاڪ ٿي ويو آهي. ها بابا، ها بابا منهنجي ننڍڙي رڌم تنهنجي تصويرن کي ڏسي تنهنجو پڇندي آهي. بابا ان کي مان ڪيئن سمجهايان ته تون جدائي جو دردناڪ گهاء ڏئي ويو آهين. اڃا ان رڌم کي توسان رانديون ڪرڻيون هيون. ها اها رڌم توسان ڳالهيون ڪري ها. بس بابا خواهش ۽ خوشي ڪڏهن به پوري ناهي ٿيندي. بس بابا تون ناهين ته ڪجهه به ناهي. بابا تنهنجون تصويرون باقي بچيون آهن جنهن سان آئون روز ڳالهائيندو آهيان. پر تو ڪڏهن به مون سان ناهي ڳالهايو. پر تو ڪڏهن به مون سان ناهي ڳالهايو. منهنجا محبوب! توکي وسارڻ اوکو هوندو، پنهنجو پاڻ سان دوکو هوندو. ها بابا سائين سڀ ڪجهه وسري سگهي ٿو. سڀ ڪجهه وسري سگهي ٿو پر بابا توهان نٿا وسري سگهو. جڏهن به شام ٿيندي توکي ساربو، جڏهن به صبح ٿيندي توکي نهاربو. بس بابا مالڪ کان دعاگو آهيان ته توهان کي جنت ۾ اعليٰ مقام عطا فرمائي. مان دعاگو تنهنجو پيارو پٽ نيو ڇور شيرو فقير. ڍونڍوگي اگر ملڪون ملڪون ڍونڍوگي اگر ملڪون ملڪون ملني ڪي نهين ناياب هم ڍونڍوگي اگر ملڪون ملڪون ملني ڪي